ڇا ڪري ڇڏي چريا؟ رمون ڇڏيس چري سان هٿ ڇڙاند نه ڪر. چريو آ، بوتل سڄي اسان جي ضايع ڪري ڇڏي ٿس. گهر آئي اوطاق تي آيل مهمان جي عزت ڪبي آهي، عزت ڪرڻ سک، چريي سان هٿ ڇڙاند نه ڪر. ڪهڙي ٻولي ڳالهائي ويو؟ نه سرائيڪي ڳالهائين، نه اردو ڳالهائين، نه سنڌي ڳالهائين، مون کي سمجهه ۾ نه آئي. ميٽر، هي ته مون کي واقعي چريو لڳي ٿو. شڪر آ چريو هليو ويو، مان به ڊڄي ويم، يار بچاء ٿي ويو. ڌوڙ بچاء ٿي ويو، پنهنجي بوتل سڄي ضايع ڪري ڇڏيائين. بوتل ضايع ڪري ويو. هل هلون ٻي بوتل وٺي اچون. اچ. هي بيوقوف هتي بوتل هاريائين، هن ڌرتي تي ته ڪا گپ ئي ڪونهي ٿي، ڪو سيم ئي بوتل ڪونهي هاريل يار. بوتل فقير ڪو پير هيو يار هت. ها. ها هلون جي ڪڍ ڪو فائدو وٺون پاڻ به انهي کان. هل هل آ. لڳي ته ائين ٿو، ڪو ڪرامت وارو هيو يار هي ته. پيلي پهلوان ظاهر ڪونهي، وڏي دير ڪري ڇڏي ٿس. هو سامهون نه ٿو اچي. اچڻ ڏيس، اچڻ ڏيس. مان به سنڀري ٿو ويهان. ٿنڀي جيڏو قد آ، هاڻي پوء کٽ آ هيترڙي، ان ۾ مان ڦسي ويم، وري ڏاڍو ڏکيو نڪتم ته وري پوء آيم مان چيم موڳي سان هاڻي ملان وڃي. ها، نڀاڳا هاڻي بوتل پيئون هيٺ گرم نه ٿي وڃي. ها وٺ وٺ. وارو ڪر وارو ڪر. پرنامون ڪري ڪاڏي پيئين ٿو؟ ماکي به پيا نه، مان به تو سان ئي محنت ڪئي آ نه. حرام خور پيئڻ ته ڏي ٿوري. ايڏي پيتي هوندي نه چوندا پيئڻ ته ڏي ماکي. اڙي بابا ٿوري بچاء ڏي الي سڄي اچي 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 پي. مان به ته محنت ڪئي ڇڙو اڪيلو تون ڪئي ڇا؟ هاڻي پي نه گرم ٿي ويندي آ. بهرحال مزو آيو. فري واري ۾ اونئي مزو هوندو آ مال ۾. فري واري مال ۾ ته وڏي چس آ وڏي لئي آ. هاڻي هڪڙو آخري ڍڪ پيو آ اهو مان پي وٺان. ٿوري مان کي بچائجانء بچائجانء بچاء. ڇڏيس به سهي حرام خور سڄي بوتل پي وئين نه. مان به رولو آن پنهنجي پهچل بابي کي مان پهرين چڪر ڏٺو آ. ڪو ڪم بم ڪرايونس اونئين منهنجي شادي ناهي ٿيندي. ڪو دعا ٻعا وٺ جي منهنجي شادي ٿي وڃي. شادي ٿي وڃي؟ ها. پوء هل ڪاٿي ٻئي پاسي ڳولهونس ٿا. هل جلدي ڪر وارو ڪر. لڪ لڪ لڪ. ڇا آهي مغل ڇو لڪين ٿو؟ حرام خور اهي ته آهن جنهن جي پاڻ بوتل چرائي آيا آهيون. تون ته کٽ جي هيٺان لڪو پئين تون چهرا ڏٺا ڪونه ها انهن جا. هاڻي ائين ٿا ڪيون تون پوئنا ٿو هليو وڃ مان هن طرف ٿو وڃان. ڇا ٿو ڳالهائين سمجهه ئي نٿي اچي مان کي. ٻوڙو نه آهيان مان پر تون الائي ڪهڙي زبان ڳالهائين ٿو مان کي سمجهه ئي نٿي اچي. مانجي موبائل کي ڇو لنب ڏنوئي؟ چريا پري ٿي هاڻي. اڙي چور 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 مانجي موٽر ڪاٿي هوندا چور چور بيهي پڪڙ اڙي مانجي موٽر وئي مانجو موبائل به ويو. او همراهه وٽ وڃي ڪٿا پڇون. ها ها او دا او ڀائو. جي ادا. ڏيال هتون گنجو جيڪو بابو هيو پهچل بابو هيو ڪپڙا ڦاٽل هيا هتون ويندي ڏٺو ئي ته ڪون. اڇا جنهن جي ڳچي ۾ مالا هئي. ها ها. اهو بابو نه هيو وي اهو ڪو فراڊي هيو. اسان جي بوتل غائب ڪري ويو. ڌرتي تي هاريائين ڌرتي تي گپ ئي ڪون ٿي بوتل غائب ڪري ويو اسان جي. مانجو موٽر ۽ مانجو موبائل کڻي ويو مان ته پاڻ روئيندو ويٺو پريشان آهيان. اهو بابو ڪون هو سچ ۾ شايد اهو ڦورو هوندو. فراڊي هيو. ها فراڊي هيو. پيلي پهلوان ڪيئن لڳوئي شيطاني کوپڙي جو ڪمال. تار ته ايڏيو وي پي هيو ڀلو هيو. هي وٺ موبائل. هي ٽچ موبائل توجي حصي جو آ تون پاڻ وڃي خرچ ڪر. ها اهي به مان ٽچ موبائل جي شوق ۾ هيم هاڻي چنگيون ڏنگيون تصويران ڪڍي ايڏي پائين ترقي ٿيندم مشهور فيمس ٿيندم. اڙي مونکي چنبو ڇو هنيائين. حرام خور اها غلطي ڪڏهن به نه ڪجانء ڇو جي پاڻ چور هون فراڊي هون پڪڙجي پونداسين. ها يار پوء مان ويچي وڃي پئسا خرچ ٿو ڪيان پاڻ کي. ها هاڻي هي مان موٽر سائيڪل به کپايان ٿو سڀاڻي وقت اينجانء وري ڪو ٻيو شڪار ڦاسائينداسين موڳي جي مار خبر نه چار. 哎呦我的妈！